أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. magacaygu waa naciima halka aad iga daawanaysaana waa channelkeenii dhaqaaq aad dhexshidee maalinimo cusub muuqaal cusub ilaahay ayaa mahad leh mar kalena kulmiye ee aan ku wada wadaagno muuqaal aad u qurux badan soo dhawaad walaalaha channelka dhaqaaq aad dhexshidee iyo qof kasta ee cusub ee channelkayga subscribe saare aad idinka mahadcelinaa min maalinta soo bilaabay ilaa maanta walaalaha diyaarka u ah inaan wada halganno walaalayaal aad ugu mahadsantihiin intaa idinka idin haysto subxaan allah energigeyga lama soo koobi karo saddex jibaar afar jibaar inaan awood xoogan sii helo maahane macnaha naciimo keep going waa ku mahadsantihiin qaarka i dhahaya naciimo arrintaan marnaha joojinin idinkana waa ku mahadsantihiin marna lagama yaabo in aan arrin aan u jeedo ee mudan in laga hadlo wallaahi inaan ka aamusaynin wabillaahi inaan ka aamusaynin insha allah kalimatullahi hiya alculya waan guulaysanaynaa walaalayaal haddii aad igu cusubtood jalka hore subscribe igu saarin waxaan ku leeyahay soo dhawow maxuu ahaay ibaro waa tuma naciima howsha noo taalana aaday u macnaha howl xoogan u tahay soo sahay qaado aan wada soconno insha allah soo wada dhawaada ii sheergaray muuqaalada lagta ii saara commentiyada ii soo qora qalbiyadii wanaagsanaa quruxda badnaa ee aan isku ogeen aad amaadsantihiin sida titlek kusoo aragteen tomnelka aad kusoo aragteen maanta muuqaalka saddex dhac afar dhac shan dhac dhan kasta ayuu taaban doonaa insha allah waxaan rajaynaa in aad ilaa dhammaadka aad daawan doontid commentiyadii aad kasoo bixin jirteen qof walba fikirkiisa iyo aragtidiisa way u furan tahay waxaa halkaan mamnuuc ka ah cayda iyo aflagaadada iyo xadgudubka qofka aragtidiisa waa kala duwanaan karnaa fikirkiisana waa kala duwanaan karnaa wax ana halka aan kasoo gudbinayana ma ahan personal attack qaarka macnaha dhanka maqalka personal attack bartay wax personal attack ma wado wax baraha bulshada dhexdeeda yaalo oo macnaha aan arkay oo falcelin inaan ka bixina ee iga mudan tahay waayo wax walbo ana aan kasoo hadlayo waxa aan uga hadlayana waxay tahay bii'ada ama dadka macnaha isku degaanka ah dadka halka meel ka yimid dadka hal wadan leh mishin wax la yidhaaha ka dhexeeya dad wax badan oy wadaagaanaa jiro maxaa kaa gala haddii aad aaminsan tahay wax aada u fara badana iga galay oo diinta ay kow ka tahay laba ay dhaqanka ka tahay saddex ay nashinkii soomaalinimadii macnaha in aan ilaashana ay tahay ilmo yaryaraan qurbaha ku korinoona ilmo yaryaraa macnaha dhalinyaraa soo socoto waxaan u baahannahay inaan u ilaalino diintooda iyo dhaqankooda ilaahay aa ilaaliyo kasakoo waalidkii ay sababahooda adduunka ay ku imaadeen waa inay indha furan iyo dhago furan iyo aqli furan iyo wax walba oo macnaha dadkan ilmaheenna ah ee soo wajahaya ka hortagi karo inay la imaadaan waalidiinta waaweyn ee aqliga leh ayagaa looga baahanyay dhalinyaradii waa la duufsan karaa oo haddaba dhalinyaro aad u fara badanaa la duufsadaa waa inaan ka hortagnaa oo nidhaahaa marka no macnaha jiritaankeenna inaan soomaali dad sii jira aan noqonno waxaa noo ilaalinaya dhaqankeenna waxaa noo ilaalinaya macnaha in awlaadeennii dhalinyaradeennii macnaha wiilal iyo gabdho ayaga ay isguursadaan naciima ma kasoo horjeedaa inay dad kale ay guursadaan kama soo horjeeda way guursan karaan qof walba qofkuu rabo haddii diin islaam uu macnaha qofkaas uu la wadaago wuu guursan karaa oo wax ka reebaayo ma jirto laakiin waxaan rabnaa qofkii wiil ahaa ee markaas gabar kale guursaday ee dad iyo maamuus inuu gurigiisa ugu dhaqo ee bulshadii uu soo hor istaagin asoo gabdhihii soomaaliyeed cayna gabadhii nin cadaan ee guursata ama nin madow ah wuxuu rabaa ha noqdo ee aan soomaali ahayn waxaan ka rabnaa inay edab iyo maamuus gurigeeda ugu dhaqato ee aysan eedoo nimankii kaleta soomaaliyeed caynaynin aysan ninkaas u ammaanaynin oy macnaha ay ku jibinaynin ninkaada ammaan walaalahaa la wadaag hooyadaa la wadaag asxaabtaada la wadaag asaga la wadaag ciddaa rtid la wadaag laakiin halkan markii intaad soo dhigtid aad tirahayd ninkaygaa nimanka soomaaliyeed ka wanaagsan oo kusoo weeraraynaa nin soomaaliyeedna markuu intuu soo joogsado u yidhaaho naagta cadaanka ee aan guursaday ama ajaanibka ah yaa naagaha soomaaliyeed ka wanaagsan asagana waa soo weeraraynaa oo macnaha waa labadaas dhinac arrinta waxaan diidannahay in macnaha la tuso oo loo buunbuuniyo dhalinyaradii soo koraysay dal iyo dibad joogay in loo buunbuuniyo inay iyaga waxba ahayn oo ayaga ay zero yihiin ee dadkan kale intee la wadwada ay ka wanaagsan yihiin sidee ilmihii iskuulka ay ku dhigan karaan hooyo soomaali intee inta soo joogsata ay dhahayso faarax lukajaabo faarax muxuu ahaa hebloobo faarax foolxumo ilmaha u jooga guriga inay wiilo yihiin gabdho yihiin wiilkeeda sidau iskuul ku dhigan
كرا يدي يا برتي إن ويلكيد ودتك كوسة إلا ويلكيد فرح يا كوري فرح يا دل فرح إيك كم سوري فرح بل كرا كم سوجي فرح نكسو مالي هذاش هذي اللي بجاوله يرهن يلا اللي بجاوبه كان إنت أدي دينه وين هذا إنت إلا هويين سومالي تاع قانين أو المو هذا غير له سدنجر برو نافديس أنا إذا صار شقينا إترى أنت أس لوح كعج جويس وأنت أس أدي دينك إنه وح قبصه أنت أس أدي دينك إنه نع جور سدو جور نقدو ها جوريه أو دخلنا لها سس أو نحوري ليسي وحتى لين جكنا وين نقفل أنت أنت إلى سودك جورو إلى سودك نحن ها إن حافظ دارنا نقفل ما أكل هدقين أصلي ناتيس المهيس جورو أقود هاي ستين إذا كسوق على ليسين هو يوينك قاركود ميلك واحد جورو يفرديس بروي سوف ديسنا تحدسا فرح لو جابه فرح لو بقى إنه جابه كنقطة أديك أسوي كوري أديك أشي جابه شيء جيس هدوك كل قل قلوعه هاي سو مالي هذا كل قلويس يا رجل الفرح أديك أشيل مرجع وح عيب أه إن أي هو يوين كسو مالي هذا بدن كود أي أفكي أي يعني هل كان لسه في ديسنا هي فرح أو فرح فولحمو فاتح عن كامرنا ونقطتك أنو سو نقولين ويلك أكورين يسد أجو إن أرنتس هاي سامين أكوي لنيس أو إسكول كمركو في ديستا ودرايا معايا إنه ضدك كلا ولا بيجان معايا وكهوسات بريا حد يسهاي امتحانك محاو درجة في أوكين ويس هاي محاو ناس ناويس هاي محان محاو حاي إن ضد كان ولا ترتمي لا له سير ولا ترتمع هذا أفر لا تنسى وحده يسا فرح وأنا اللي جرس فرح لو جابه فرح فول حمو فرح يو كم يجي كان جرو كوجو ما قاعد كلام له هذا أبو حسيت ما قاعد أنا ما أبو أقانا وفرح ويلسو ماليد فرح ما قان نعرفه بيه إيجا ويقاني مقاعد كلا ولا بحين أوكي قبل قرارك عن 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 ليه كراتاس ويركس تتكو كهوسينا هو يدي سأصوت إنه كهوسين إذا أفر لا تسع عينه يسو قبل هذا وحي رسو سعر يسع إني ما كسو مالية أي هني من آت وده حنو نت ملغي قوسنا عن لهين بري ما كان نم عدان مني كلامتو كمي كان أي أوكي أنتو نحي لا ده باي ووري تيكت كنت ألغي قوستا أجنسي يقولوا انتا هو انتا كسو قوستا إن لا عرب تير طاي معناها سومالي إلى أد محاولة عربي سو مركز مركي هراء وحبرت فارح نل الجورس دي إنه سنحين وأنا على يالو وحول بقى إلا غفير صدق هذا مهم وطحي مرجع سيد عركي سين بره برشة مع المهن أنا غير تيك توك مي وحاقب صدق وأد بلوسي إن معناها إن نم سوماليات أي مقلص كسر دوبيا أي وقت هاي مراكع مسعدها جبنا معناها ماشاس إن رقيس ك جبنا إلا الجورس مظن تحي قار كلام تو قدامين هو عربي جاكو هو حطلا حتى ما مقلاي أون هاي معناها إني ما كسم على قصرانيين واي هجور سنين ونصيحة يسوي درينا قبله مراكو إني يحسو كسر تجا إسكتيرا وحاسو أن ضبط ما كان كم كي أركان ويدكو قصلاي ويدكو يابعي معهن نع هذي معركة عبدان إيه أو جور سده حتى عن من سومالي أما نين كلام أو جور سده ما نلا كم يا إلا نين كي دك كذي عين يسوي إنك أن أمانس إن زوف ليست وح أن لا يابنه وأن لا تعجب حتى ناك الجانب إيه هذين كلا أنت أقول سدو إن زوف ليست مرنا دك كذي إذا أي كذا لا تأذى عين يسلم أركاي إنك لا أبون بوني نيسو لبعض ذم يا أنت هذا هي ست سمال يا وحين قط شال قبله هاي وحي لعلي لا عرض أي سك استوى وانكور قبنا كل سنة كم قبنا لما كي ويد قرص لكن كل سنة كم قبنا ناك تهدي نن عدان أي جوسة تمانين كلو أجانب أي كل سؤال كو خبطو نمان كي أي نعيسي أي سوماليات أي أو أركتين أي هين نمان أن وحكا سوقات لهن وين بتقلين لهن من بتقلين إيس نن عدان أقلو أفر اللو عتسع نمان كي سوماليات عليها استاء العينا مركا وحي نسكو فالو هذا المهم والطحي سياس دراد ديد كمان راح سني ويدشة أفلقا دينا أيو تمرك سوماليات أد أي قلد يبقل كي وبقل أي وجران sidoo kale naga haygana aflagaadeenayo bilisha Soomaaliyeed boqolkiiba boqol aad iyo qalb ugu jiraan dadkan Ilaahay isku abuuray dadkan way isu baahan yihiin waxa la yiraahaa warsame iyo muxuu ahaa iyo warsan bilisha Soomaaliyeed waa warsame kama doono waa warsan warsan iyo warsame iyaga isku wacan isku wanaagsan yaan la dhigin dhexdooda dab iyo hulac hal qof kaliya oo guri markaas mustaqbalkeeda dhaqan weysay ama calafkii u dhamaaday ama iyada xumaatay ama ninka ku xumaaday labadaas ayuu ka dhaxeeyaa halkaas guri waa halkaas guri dabki ka shidna hadii ka war guri guri dum guri kal kama nahay u soo gaartinaa dabki oo dhan u faafinaayo raba in la isla wada hulcin ma in la ka hortaga markaas oo la yiraa hana wada hulcinin adigana cagadhigo oo tartiib macnaha hadii aad ajaanib heshi iyo hadii kala fadhigaaga ku dab ee tartiib umada dhibaatada ka daa muhiim waa marka waxaan soo qaadan doonaa laba qofood yaad arkayseen oo macnaha
أوجد يدين تمنيلك وفرتون هبي إيه فتحي عصير لبعض أيام مقاكي كسو قان دونا مركي عن كبحو هربيعي أها إن معنه ويدش الصوماليات برنامج كي إيساد دوبان فالعلين آد وفربنا أي كدلتي أدون أي نقطي إن معنه دومركي صوماليات نأي ويدش عيناين ويدشينه أي معنها قبله عيناين ووحفو الحماو هو أدون كدن لقد دعوناي واح أنكو هاللي نوعنا واح لترجمال ووح لبدلاي ووح معنها يعني سمعتيني شرفتيني يا ضد مدين هوس وليغان جورسو سنهار وشاب إذا إمام مسكورة الأولى لكن ضد كالسو وداين أضو ضد كالانتو أو صوماليات عينيسي لبدو كو حسمينينا كو وراحكو مردونا فرتون هابي إن فرتون هابي مقال أي سو جلسي أيضا مركز إن كفل علينيسو يشي إن صوماليات أنت سو جود بي أيضا وجد جوابيسو هدورة فني هاو نقض هدير بتقصر حكا بودو دير بتشاكا حكا بودو وح بضان او حن او قودوب معايا او دادك كالانا معناها بلشدي كالا ماركي اركان اي كويا يخسونا هنا جير او انلس كإلالي او باحن هدي هواي عارتهو عدان الماء الكرسيني سيد وحان وناك سنينو الماء هاد او ريكور كرادس معايا ايا جيرو فرطون ماركو حان ربع انا اراهو موقال كان اتسو جلسي كوكوما هبونين وحفي عنا معاه واي وحا اسمين يسو عمرا كوكوهرو انا الى داوتين كدبنا مركز عن فلنقينا هدو إلهي راهو إن شاء الله داو شو عن وحاني لشهر قرينا يا ويلش مروكان كسيديو إيجي دي والله يا سودة ويلا ويلش مروكان هاتو ويل كان سومالي واي ويل كان مروكان وغلسك سوقت إلا فيري إلهي كعبصد متكا دورو لهذين وفيديو يرو حرس عنا ونبسو لنا سأدورتي نو جانسا نسينا يا هاي دا قبلو والله بلا تلا هرتا بين الشيء جاي ويل صوماليات محقرة ولكن واي ولا اشتهوي دي معانا اش ابيه واي واد علي وين كورسن دونا ما فهمتين لكن ابو واشدان تا لكن انا مروكان نو بلا دي مروكان كاكاشدان سيدي اركتا سيدي نو اركتا مروكان oo ahay wiilkaas haddana meeshan fiiray saddex nin oo Moroccan fiiray mid aanay ka helo jiro fiiray fiir qamiska istaamka isbaalada fiiraha liib dilo fiiray saxno isaar soo sus ila urti karaxta waa maxay isku jiraa ciyaar ciyaar waxa ku dhaha waay wiilasha ma laga hadli kada hadal iyo huuna meel ma taalo وأنا أقول لك أن أنا أقول إن أنا أقول لك أن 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 ويش مروكان كا مو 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 في نت هو ياتا المواوين على يضها المهاد هادو كداوناين ولا لها او ركي وكداوناين او محو هاي ان دكي محو هاي ان سمع دودي شرفتو دينا الى السيد الربي مكو ناكسنا مكو في عنا ما راح بلشي ذا دحلي ذا ما هم يا معك ارنتا الفرعين كبحين يسيد وحالك في كرالك في رصدا يا واي دتك قال جوبت معناها افر قفوده شن قفوده ادي غور قاعد اماتي وقال شي كيسني سدميا برح بشو دي حي اسو ديرتد دت كو دنا داونا مارك سلا دراديت من مين ان اني جعليست يا جريتر او هلكان ان كحلما قفك هدو سنجل يحي ومعناها او نين قبن اما نين كدونا قبن اكستو سعرن ادونك الدين لو داكتو وجعلان كران يا يا لا ربا ان اشبتك مارك اهلكادا قرابادا اصحابتادا بس لكن نكي أماش أسكت جعلي ستي أظن هلو إسبهين سلام عليكم إسبهين هديو انت براح بشو دلي أكا أركت ماش أكا رح جعلي ستي إنا دات كدن أليسو وداكتت كدي من أيجي أتسو سارتت كدي من شو مسيو من كشاء أسكو قدرتت فوالحلم يكو إيهد قحفي عنا ما إيهد هو ينوك مو ناكس نوحاس عرور يري الكرسي نيسو عرور تو يدكال من إداو نيسو إيا دات كيلا بشي يودن إي أمد الصوماليات وأنا أنكم يتهو يعني كداو نيسو مركا قلب وينو أها فرتون مقال كاس اسو جلسي سلو كارو حلاد هاي ان ويل شو مروكان يوم حوا هاي ان ويل مروكان ويل كلا تولد سكوسو قبته يل ده هو ان كوسو علينا سيدا داون يسين افير صدق
مرق بسوع العلسي حبيس سال هذا عميد إلهي إذا كنت أريه كيف ونعكسنا قاضن له أي اللي هذا مكوف فينا تحسن إنا معناها سو جلست أو أتريد يا فينا نينك اسمرو كانك مقالك أسوق قاضن يصير وأركع مقالك هذا بري بشو دارس كل جرا الله دونك شو بدي يصير ويلك هذا بيرم الكساقر كي كله ولاك هي كلهين يليش سام عليه تمام وح أهقف كل يا شخصية معناها أتنيس أما كوري هذا وحالة في ريا وحكل أنتو كاري مانكر فالحمة إهد ما كسيدا سوكله هؤلاء من المكان أنتو كاو عننا وحنا أكسرنا معها أنا ق مقالك أسوق جلست أطليلة تي سوق على طلعة مرنا بدافع مرك إن شاء الله وحسن وحنا أكسر معها نجد جوجي وح في عنا ما إهن وح أتسوق بسي مانت شو مس نمان لبعتنا لك وفربنا يسوع ساري ساكن كنا كسيدا مين يحل قاري حل هذا إسكباليسة فيرهيسة حبت كيسة أنا واقو هستا سبحان الله سبحان الله ويرش صوم عليه هذا أيق بحبت إيوه حوليه يهين محارع شالك قفع أو ذجوجتين وإسقبي جرتين معها قف معها ونيك أتشيء يجتوا كلام كنا كلا فوا وينا ما كيسي لافيري ما كواح قاركيد عيب وعي إن شاء الله هو إني ما ضاعه إلى عشو دمر ما ضاعه إلى عشو نشين كي يدقن كي يدين تنا والله إلى عشتا وحول بيني عادفت كأي جدوبته وحول أكسن معها إن دقن كأنه إنه سيجرو وحي كجرتا إن أن إسعشنو إن أن وحي سوشيقنو سومالي نماذا يعني إنه سيجرتا وحي كجرتا أيضو ودامان يدرسك يميل كستو مسكحيا نلقى أبيوسا يو لباتوا وين ودن كي معنى هالوها هادي هادان الوغو سيدرو ويلشين إنه هاجران قبلين إيه هاجران ماشا معاك صباحا يمك بابا أوا مك إنتان بابي إلهان كهروا إنا كهرتكنا سبحان الله فان هكا ساقو بيحي دونا ان فرتون هبي مقالكي معنت اي سو جلسي وحو ناكسن معهين وحكا لو قاقو روح بدن ايات سو قبين كرتي ماكا عادفت ايكو قادي ان عد ادكو دياني سيدنا مر والبو لان ياري وايد الله هدلا قف والبو والله عد ادكو دياني سيد ان اد اد وغفير ستد اد اي مهيموتا معنت قيام الهي ونوسي شاق معنا قفك اسحابت اوكو دياني سيد ايكو هوجيان شلايتاد او كغاراي ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا يا ويلتا ليتني لم اتقد فلانا خليلا يا ويلتا شلايتاديدي انت جبت مركز ادوك واكتك يا ويلتا ليتني لم اتقد فلانا خليلا والله كاس كما ديغل لهن صاحب دي ان اوغال لها واسكو دمات هوش مركز أفضل بومك عدا كديني ست إن آد وقفير ست آد مهم وتا يا ويلتي يا ويلتا ليتني لم أتقد فلانا خليلا آخرة وأمدو إله إنه يسوي ترجمة ماك إن شاء الله أفضل بو إسكت حدر لقد أدلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا وأنت يا على الكاس يوحى صوتا قيام الجيران قيام هرتت قبر يا كوري قبر إن لو ديار جرو آد مهم وتا والله عدا كده ينسين كفير صدق قفي بلو سيدير وهكذا بدها قفي بلو سانو سمي وهكذا بسمينا عدا نحشونيني دتك واوين ابرح برشيد كجرو ولا يالو الهي كعب صدق معناها دت بنا كجرو اني دا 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 غسي واوين دت ايايوينا كجرو اياي ادب درن مرك المهي اقلاق دا قدوميسا المهي انبد كدغتا اياي ادب درناي نغدا ديباتد اد المها اوور كعيس ولا لا يجنن كدغاق اد لحشيده انت اس وحا غ بخي دونا ان فرتون هبي وحان إن شاء الله أكسو قوين دونا مقالكا فتحي عبسي إذا مقالكا لأيانكا أركي فالعيدين تا يعني براح برشادة تعالو ويليش مركز مروكو دو مركا كرادسة دي إذا كفال عيدين يسو أوكي وي دونا كران ويرادسان كران محوها إن هالا فصحو وحيانو هاس فكر إيه أيكا قبطا إذا فكر كيه دي حروق أهتاس يمعناها عربتي دي ده. لكن ميدان أن لي عبانا هاني قو حيات هاي إن شاء الله إنا إلا داوتين كو غورو كدب مركز عن falanqeyno hadii la yiraahdo taawsho waan odaygaygu siduu nin ajeeb u yahay oo ilaahay og yahay wuxuu yiraahda wuxuu rumaysan yahay nimanka kufsadayaasha in candhada laga gooyo oo afka loo galiyo ya iska daanin caruur kufsado oo nin wax kufsado oo dhan inta candhada laga gooyo wuxuu rumaysan yahay he's so conservative in afka inta loo galiyo deetana qadaadka laga toogto ya maalno ma had haddaan idaaho Soomaaliya ay aynu tagno oo maaragtay aynu ugaarsano kufsadayaasha caruuraha farxumeeya
he's willing to do it. هندية وكو يتغيبر نحاسة يا عي قبله سومالة قبله هندية ها ايا لغو سورياي هندية دي مسلمين تاعيد بيوتغي ويكو فرحين ويسود ويان صدح صدح بلود إلا انت عنده ذو الله ترافل يا عنده سيدا انت دو لا يستنو علي دادا هي اكسبورتس عنده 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 انت عنده سيدا مركز سيدا عنده يشهود عنده يشهود أتكاتي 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 أو إلى هالك على جاي بيني كسر قايسو عن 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 نورمال ودي قينين يا وعم فيلا إن دعوتين ده مركز هرمود إيه بري برشة وقت ده الكسر وجري إن لان يردي ورن أي وحيس كده حكاين أي داونا ين أي تحي هديك ورن أفر إلى وعتن ساعة وحب برشة ألو ده جيس أي نقطة كلية عنده يمحوها يمحوها الشهوة يمحوها إن ضبو حاصل إن ما أعتقد أسوق بسيب سبحان الله وحقيقة لا إسلام تان يمحوها إن فتحي عفسي ومضى هدي أبدا قير أسوق بينين سجع أمس إلهي معناها رسول كان صلى الله عليه وسلم ومضى قير هدا أنا أسوق بينين ولا سجع أمسا ومضى الصوماليات لما كان صوماليات إن بدن أيات صو عيس وتصو عيس وتصو عيس الله ما كاس كعين يسد كل واد ما كاس استعمال يسد معناها أنا كل واد ما هست بعدنا عن كل واد هيستا وما كات أنت استريت كدي وتراها أنا كل واد ما هستي أو معايا هذا دي ولا بحدي أيات كتير ما تا سيرز درادة جامعة دي أد معها كسر قلين جيبسي مريك كليه وحمي نقطة إن عند يشهو يأفر لو عتنسع معناها أد جنسي رجال كشي كيس وطلن يردي يمعنها دومر كي قريو هذا القناة يوطن ستن أفر لو عتنسع أكل حوادي والله ليالو إياد انتون جاري لو عتنجر وان لحد لعني لكن حاروا عنا عن لحد ضدك معناها نوعا نقول أكو دعوانا والله ليالو إلهي كعبسادة معناها قف كانو كادنتو هدي أترى إقوان دعوانا ووقت جيغان سينا وحن كده جانا رول مودر رول مودر ما نقطو شالي من عبدان إيه أيه قرستي أوكي هكورستو إلهي ياو عرف إذا عرباتي كما هاي سنة هدي أد قرستي واي عايد مرك أفر إلا واعتن سع معنها أد نمك سوماليات أد ولي لده بتاعين ته هندي آذين إن شهوة أد كاتا لكذا واد كسو فوق يتخفك مركو سن قريني إن شهوة لفتك كيذا ماشي كي إماد لبعتنا لكذا شهوة أد كاتا كسو فوق ذا كانوا سمايا قا قصول آد وين محا حد كسو حيجي شلي نكيو أن فابي أي أجريد ده اللي يردي قبله سماري قروح لبتنا قريو ذي القناة فابي هلق عر النكا هلق عر ره هلق عر ره هلق عر هذا ما أنتوا حان الوقت يعني معناها النكا عدان كأ قريق عند وصل عنا ربع إن شاء الله وانت جيس إنا تعبتوا نكا عدان كأ أنا إقام معناها أذي أذي عجيب هو أوكي قبلها قريها كفتنا صارن نمن كسي عجيب صار نكا أيه وده هستين فتنك كون قط نيجي لنا عجيب هو ما عجيب كويا نعناها نمك ندك قبل نمك كفصلو نمك يعني ندك كفصلو إنه عندنا اللي بيقول وأفك لو قليو وأنت لقى خبطة سيدا مخلصين معناها أيو عجيب كويا أرن نورمال هو عاد شال مقرصلة نمك يعني ندك ندك كفصلة هاي مقرصلة نورمال هو دين كان وشك أسمى بلاهوي وح مرك عليك وقصب هذي أي نقطة أرنتاس إن معناها نن إن معناها كفتي قال لنا عه يا عجيب وياه هذي هي عجيب وحكوية إنه معناها نعب يا هاي نمك وح كفصلو أوكي مرايك إنه كنوا ليه 1 minute صدق قبل هذا لو كفصلا مو كهاد الحركة وح كقبط شق الحركة سيقطع على قفل بق شق ودن كيس يقطع على ما حكوا حلو بحيلا هذا معناها هذي هذا إراهو إن كان سومالي أدينا أو نمان كتاتك كفصلو أيان معناها عن إسلا أغارسانينا وسمينا ما حا دولار كاس دير ماشو جوغ مكبلاو ماشو جوغ شاقادة تعلاي مكبلاو ما نمان كتانو سومالي أدو إلهي أو أبوري هوشاس قبل لها أيو هالكانين وكدر جبالي يمسوح أي تاتك كاس إلهي أو أبوري إنتا سومليين أي قبل واي أيو ننكان قبل كرا ماركا ناعي هانو كلاواي وحا أني عينو نينك أدو كو قورسدي كو وينادو
ريان هكو هار دغا هلا ار انت هلا ار معناها ما شرب هلا ار من دات اتشيغي سيده دكا كسو غيس حتى ديب هكو اهاتو قرسه ترتيب ميل لفريس هدي انا سو غليس لا سو فريس عاد وهذا لكن اظن ما كسمعيد عينيس اصلا نو امانيس هنو ودي بدك داور هاي ولا عليا ديرك يا دنقشده ضميرك يعني اللي قدلين عفر لو عتنسى عني كان هدي اكلة تكتين ورسمة هدي اكلة تكتين واني صومالية واحك استقلوه داو يعني ولي قال لقوقو بهدلين نينك لانتو دير عقاران انتي لقوقين هل لقا قدلين ان ادونك يوضن الاكسبتي قرين كرو هدي ديرك اس عقاران نينك عن الهي يا ابور ابن الهكو ابور كالر كمدو الهي يا كسي كالر كعد الهي ياسي كلاميان عن الو ابوري كلاميالي كالكال جرانا اوكي قفك اسكو فهمان ان اسقرسنا لبدو داسي كدح حيسا لكن هل كاسنينو انيق عن كيني عقار سومالي او دن او وح او قبن كرا دادك دادك كفصو دادك ايواتي سومالي او دن او قارسن كرا مايا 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 لقا ميالي ماشي او جوغا هكا بلاو وان مين دماغي قبلو الو كفصو ميجاز ماك ان شاء الله ولا عليا وحانو كلن دا جوغو ايام كاموسي كرينو ربنا انا او جوابنو وانا قصبنا كو ما هلو ما هسدح ما مركستو او حمك ارقناي wax ka soo horjeedo oo yaani diiday arkas wa inaan soo gudbina dadkan oo kale waa in loo hela dad u jawaabaan wallahi inaan arin laga aamusi karo ma aha sababtoo ah dhalinyaradu yaa faabiye lagu ridi gabar aan waligeed guursanin wani Soomaaliyeed aan garanaynin ayaa faabiye waxay ka qabtaa yaani shan iyo labaatan jir waa macnaha qurbahay ay joogta ama wadankii ay joogta guurkii oo dhan ay faabiye ka qabtaa nin la guursado ma leh nin la guursado ma leh nin la guursado maxaa keenay haddii qofkan hoween oo macnaha asaga ay soo heshiin waayeen ninkii hore ay soo wada dhaqmeen ay kala tageen ma aha inuu guryaha dado dab iyo bensiin iyo tarab uu ku daar ma in laga hortaga dhibaato aad u weyn waxa ay ku hadlaysa hadda hal wax oo macnaha iskuul looga soo baxay waxa ayaan dara ah 30 sano 35 sano wadan fursad leh inaad joogtid wallahi ayaan dara wa 35 sano inaad joogtid wadan fursad leh faa'ida aad ka heli weysid dadkii aad ka soo dhooftay waddankii aad uga soo tagtay inta wax u faa'ideen lahayd haddii guryahooda abaabinaysid soo dhibaato kale ma ah fadhii cabsiye marka dhibkaas ay bulshada Soomaaliyeed ku haysa walaalayaa dad aad u fara badan oo aqli badan oo arrinkaas fahansan way jiraan wax walba ay soo gelisay ee nimanka Soomaaliyeed ninkaas ay macnaha uga doorbidaysa ama ay uga darajo dhigaysana waa inaan hoos u dhignaa aan nidaaha hanoogu qaadin ninkan kor hadii adiga kor uu ku qaado hadii adiga wajiga uu ka dhunkan hadaa adiga aad isleeleefaysiin aduu ku qusayaa ninkaas wax uu Soomaali ka galay ma jirto uu ka wanaagsan yahay in lama soo hor istaagi kar waa inaan ka wada hadalnaa walaalayaal oo arrintan dhinac uga soo jeesana nin kastoo meel kasta laga soo qabsado ee laga soo hurgufto in nili keeno la yiraaho ninkaanay Soomaalida inuu ka fiican yahay nin kasta macnaha laga soo qaado subaaladaha in nili soo hurgufo la yiraahdo muxuu ahaay Soomaalidu ka fiican yahay hayeelina danqada dareenkiina la imaado hayeelina walaalayaal wax xun waay adduunkana laga daawadaa in maanta dhan nationkana looga ciyaaro in maanta dhan adduunka dhan laga fahansiiyo inay nimankaa niman xun yihiin waddan aan nin xun ina fiican lahayn ma jirto boqolkii 96 nimanka Soomaaliyeed way wanaagsan yihiin afartaas waristii soo halaysay ayaa la rabaa inay yacni dib isu fiirso dhulkana kama soo dhicin ninkaa korna kama imaan macna cirkana kama soo dhicin dhulkana kama soo bixin kuwaanoo kalaa soo tarbiyey afar labaatan sac ay Soomaalidu ceynaya faabiya laga wada qaaday guurkii odhana la wada naca maxaa loo naca intaan macnaha taraq ay ka dabwadato haddii yacni adiga aad isfahmi weysin Soomaalidu nin kaloo aad isfahmaysiina hesh way jecel yahatin waa idhunkadaa yahatin waxaan weligay helino itusaada qarso meel fariiso ka daa dadkan kala cayd marka insha allah muuqaalka intaas aan ugu talagalay walaalayaal insha allah inaan kusoo gudbiyo cid aan macnaha Soomaali wax ugu maqneen inay 24 saac halkan soo fadhiistaan dadkii ay sii baabiyaan wax xun oo aad foolxumo ah waayo 30 sano 35 sano qofka markuu soo maqnaa waa inuu macnaha albaab kasto dowladeed uu u garaaci karaa macnaha wixii uu soo bartay shahaadadiisa wala fadhiisan karaa laakiin dadkii leh ku soo noqonaa ayagoo iga sugaayeen jaamacaddii iyo wixii aan soo bartay inaan ugu faa'iideeyo ayaga leh hadii aan ku soo noqdo kabar oo tarak iyo dab aan ka dabootan guryahoodii ku daaraan andu jaamacadan aan dhici ahayn ma jirto miya aa fursadii 5 sano aad ku noolay marka insha allah walaalayaal walaalaha channelka dhaqaaq aad dhexshide
أنت سامو ترجع المقاكة أنا يقولوا ده أنك سوق بيو نعم أنك راع سنة هاي إني منك عاي سنة ما جبته نن أنك راع سنة هاي إنه قبله عاي أنا ما جبته لكن منك إماتو إن نك كلامته نك نمك سوى على لقى دور بداية أت أيام نكو حنا قاعان كجوابة نن نعري سوى على نعك لقى دور بداية منك عركنة جوجيا ليه نعك سوى على نعك في عن أهل ليس ما جبته نعها نحلي هاي نن سوى على نك في عن أهل ليس ما جبته وريها أرض أوضة قشان محيرون هايدين هذا ماشي رتين كيان اللي ما كأكين ستان كلسونك ما قبتين خنا عنك ما قبتين قف كذو أنا كلسوني هو قب أفكو حيرنا نين كهرو ونبت جلنا حناقي نين كهرو أو قبت هذا اللي ما كنا أكل دول بعد كهرو فرح موا وصخ نموا وحفي عما ما كإن شاء الله إذا بحلا يشو سومالي ورسن يورسن موا ورسن يورسن ويسكون أكسيني وايو نعت وحي ولا تعلبي تمك فدرسن ضد هي ولا تع guruga oo wasamaleeyka heli karta inay ay macnaha ay dadkaas ay kula noolada waa in adeerkay waa in abtiday waa in habartay waligooda dhulkooda ku kulanaan jireeno ninka markaas seedigooda uu ka tilaabsan jiray raali ku yahay wasama arintaas oo agaarano raali ku noqonaayo agaarana raali ku noqonaayo arintaas iyo meelhi kale uu ka yimid arabtaana u sukaysaa oo maanta darisna la hoodiin la wadaagto yaani isku soo dhawno darisnahay nin arbeed naagtu guursado hooyada taa ma keenays guruga ليش أولها أو أولادي مهيان مركا وصلنا أنت إذا بيلت درسين ضد أداء وذا تدري درسين كذا ضد ورسمك ليه كل رقم كرتاب كل عشان كرتاب كل عش أنت عسي إن بتجليه واحد كل جاني إياه كنولو نولش أدوني ست السلام عليكم ورحمة الله وبركاته.